тоҷикистон бар асари кушта шудани шаҳрванди худ ва нақзи марзи ҳавоӣ ба афғонистон нотаи эътирозӣ ирсол кард. тоҷикистон дар пайи нақзи марзи ҳавои кишвар осеб дидани манзилҳои сокинон ва кушта шудани як шаҳрванди тоҷикистон дар ноҳияи Дарвоз ба ҷониби афғонистон нотаи эътирозӣ ирсол кардааст. дар ин бора раисати иттилоот ва матбуоти вазорат корҳои хориҷии тоҷикистон ба Азия Плюс хабар додааст. با اطلاع وزارت کارهای خارجه درگیری‌های مسلحانه در روزهای اخیر در منطقه‌های نزدیک سرحدی ولایت بدخشان افغانستان و خصوص در منطقه‌های هممرز با ناحیه‌های درواز برای امنیت منطقه‌های نزدیک سرحدی تاجیکستان تهدید ایجاد کرده باعث نقض قانون‌های بین‌المللی شدند. وزارت کارهای خارجه گفته است که در نوت اعتراضی تاجیکستان از جانب افغانستان طلب کرده است که داخل ناپذیری سرحدی دولتی کشور را رعایت نموده برای پیشگیری از تکرار چنین حادثه‌ها چراهای موثر اندیشد. قبلا خبر داده شد که روز 13 آگوست یک زن 21 ساله در ناحیه درواز بر اثر تیرپرانی از سمت افغانستان به هلاکت رسیده است. همزمان در رسانه‌ها